سمیه جان، چی هوای پاییزی بنه سمیه. آها، خوبه، خوبه. سمیه، بیشتاوسی چی بوبه؟ ها سیروس، ده چی برفوسوس؟ لامذهب برنج قیمت هیته شودره جور، نه کس تونه بینه، نه کس تونه بفرشه، وای خدا. ده چی جور شودنه سیروس، مردم چی بکنن؟ آخر امیته زاک نیاردیم سیروس، هوته بیسه چمبل چمبل سر بومه. تو توری مگه سمیه، الان ماهی 500 تومن یه تن فقط زاکه کونه وسینین. ده موقع سمیه سر تا شون سر دیمه باغولاغان بیسن فقط بودو و امی خرج بدیم. خا برا، خا، گل بزار رادیو. ایته میسمره کنه. ای اعظمی که طلا ایندل می جونجگه بچسس بنه بره. ده چی بکنیم سمیه جان؟ الان مگه شه طلا ایتن؟ ای حرفان چی آقا؟ موسی مهتاب ببرده کوچصفهان خانه‌ی طلا، اور طلا قسطی دنن، چکی دنن. بوته ایچی از قیمتم کمتر هدننه. بعد از طرف آقا موسی بشیم امر تخفیف هدنن سیروس. اگه ایته ببون ای شنبه صبح تره برم سمیه. حالا بهتره ته کشه بزنم کیف بکن. چشم، تی تاس کله قربان. بس، بس، دوربین بشورا بینم. تی واسه مینم از سمیه. هم.